سے ماتم ماتم مخدوم سید انیس الحسن شاہ صاحب سے تب کر رہے تھے ہم جناب دے سامنے سامنے زیب ممبرن سید زاکری قبلہ مولانا شمشیر رضا قاسمی صاحب انہوں دے بعد جناب پیر محمد علی شاہ صاحب انہوں دے بعد جناب خان غلام مصطفیٰ خان ایلانی صاحب وہ خطاب فرمائے سن بواز بلند تر سلوار اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد صلوات موجب الله مجلس کی قبولیت واسطے صلوات پڑھو میں معرفت لوگوں اگر محسوس نہ فرمو مجلس کا ماحول خوبصورت بناؤ میری تشریف فرماؤ سلامت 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 بارہویں آقا دے ظہور دی تاجیل واسطے صلوات پڑھو نعرہ تکبیر رحمان اللہ دنا اونچا چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت یک جبا نعرہ حیدری پھر بھی باواز بلند نعرہ حیدری اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين بالقاسم محمد صاحب تاج والمعراج والبراك والعلام مرفوع منقوش في اللوح والقلم عني محمد المصطفى نبي ذات الصلوات وعلى آله الطيبين الطاهرين المعصومين المنتجبين المنتخبين المظلومين ولعنة الله على أعدائهم أجمعين ملعونين
یوم عداوت ملا قیام یوم الدین و بعد یوم الدین اما بعد فقال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم تمنا جبرائیل ان یکون من بنی آدم صلوات کریم اللہ مہربان خالق نہایت ہی مختصر ٹائم کریم اللہ مہربان خالق لائق عبادت خالق لائق سجدہ خالق لائق تعریف خالق کیونکہ میری عادت بھائیوں نے تشریف فرمائیں ہر مجلس ابتدا اسے رحمان دی تعریف تو جس اللہ نے سانو بندہ بنایا ہے جزاکم اللہ اسے مالک دی تعریف تو جس اللہ نے سانو مصطفیٰ جیسا نبی دیتا ہے جنہیں زبان معطر میں مجملہ بدلنا ہو کریم جس نے 14 جیسے رہبر بغیر منگے دیتا ہے مجلس شبیر جیسی کلاس عطا فرمائی سلامت یہ عام کلاس نہیں یہ ایسی کلاس ہے جو پوری کائنات محمد دی بیٹی بطول سین نے ایک کلاس نہیں ایسی یونیورسٹی بنائی جس داخلے دی شرط امیری نہیں جس داخلے دی شرط شیعہ ہونا نہیں جس داخلے دی شرط مسلمان ہونا نہیں جنہیں لطف گندے بیٹھے ہو بی بی فرمایا اس یونیورسٹی چ ہر کوئی آ سکتا ہے پڑھے لکھے نوجوان تشریف فرما بزرگ ہو دنیا دا قانون ہے دنیا یونیورسٹی سکول کالج بنائی لیا اپنی خاطر دولت دی خاطر شہرت دی خاطر محمد دی بیٹی یونیورسٹی بنائی اپنی خاطر نہیں دولت دی خاطر نہیں جاگیر دی خاطر نہیں بی بی یونیورسٹی بنائی اپنے بابے دی امت دی ہدایت دی خاطر دنیا یونیورسٹی بن دی شرط ہوندی اسی ہوندے مال کتنا ہے ان دی دولت کتنا ہے ان دے نمبر کتنا ہے نواز سفارشاں انٹرویو تمام بی بی فرمائے اس یونیورسٹی چ ہر کوئی آ سکدا ہے غریب آ جائے امیر آ جائے مسلمان ہوئے سید ہوئے غیر سید ہوئے اسلام بندا یا نہیں بندا جملہ سن سو مہربان ہو مختصر ٹائم وچ یہ سرخیاں پڑھنی ہیں میں کوئی ٹائم ملیا پر مختصر ٹائم بی بی فرمائے میری یونیورسٹی چ ہر کوئی داخلہ گھن سکدا ہے امیر ہوئے تاں بھی آ جائے غریب ہوئے تاں بھی آ جائے عمر 50 سال ہے تاں بھی آ جائے اگر ماں دی گود وچ او بھی آ جائے سلامت ہو ہر کوئی آ سکتا ہے مسلمان غیر مسلم ہر کوئی بی بی فرمائے شرط ہکا دولت شرط نہیں اس یونیورسٹی آ سکتا ہے شرط ہکا ہے وہ آوے جیدا ضمیر زندہ ہوئے سلامت ہو داخلی دی شرط ہکا ضمیر دی زندگی مہربان و آزادان میں پوچھ دا جو ضمیر دی زندگی کی تھلب دی ہے ضمیر دی زندگی دا ضامن کون گل میری نہیں ایک ہندو دا جملہ اسے کیا بھی حسین ساڑا بھگوان پوچھنا لے کے ہوتا ہے مسلمانا دا اسے کہ حسین دا تعلق مسلمانا نال نہیں ہر صاحب ضمیر دا حسین ہے بھگوان اور رہبر اس دلیل دی تھی اسے کہ جدا گھر دی ڈیوڑی تے قدم رکھو گھر وچ بیویاں نظر آویں اک جھمکن تو پہلے فیصلہ ہوے جو ماں ہوے او بہن ہے او پھوپھی ہے او خالہ ہے جزاکم اللہ خیر فرمایا جیڑی چیز اکھ جھپکن تو پہلے بھری ہوئی اس عورتاں دے مجمع وچ ماں تے بہن تے دھی دا فیصلہ کرے او ضمیر ہدن اور ضمیر دی زندگی دے ضامن دا نام ہے حسین لیکن ایک جملہ کی سلامت ہو اگر کہیں دا پتر ڈا کلاس پڑھے پہلی تو گھر کے نامی تک خرچہ بھی کراوے سکول آندا ویندا رہے گھر دے کام بھی چھوڑے نامی پڑھن تو بعد او الف بے نام دی ہوے مہربانی تہاڈی معرفت کو سلام ڈا کلاس پڑھے تے الف بے نام انشاءاللہ ایو جہاں پتر تلنا کہیں بنا دے وے ایو جہاں نکمہ جو 9 سال خرچے کران چلے بیدہ ہی پتہ نیس ان میں پوچھتا جہاں 9 سال پڑے تے کچھ نہ ہوئے سکوتا ہے بے نکاں اوہے بیکار تے نکمہ تے جہاں ہوئے ماں دی وہ دی تو شبیر دی کلا سی چاہوڑا نا ماں دی وہ دی چھاں تے اس کلا یونیورسٹی جا
داخلہ گھندس وقت عمر ودھ رہی نہیں رات داخلے دی کلاس درس پڑھدا رہے ہاں کدی وڈے سناون والے کدی چھوٹے کدی صبح کلاس تے کدی راتی مہربانی عمر 70 سال ہو گئی کلاس پڑھدی 18 سال پڑھیا تے پیوا دی ہو جیا کہی دا نہ ہوے اور میں تھوڑے چہرے پڑھنے میرے جملے تے تکا لطف گرنا سلامت ہو کہندا ہاتھ اٹھنا ہے عمر ہوے 70 سال تے 2 سال تو حسین دی کلاس دا سٹوڈنٹ بطول یونیورسٹی دا ہوے تا سٹوڈنٹ پوچھدا صاحبان معرفت 70 سال تو بعد بھی اگر پوچھدا ودا ہوے جو رازق کون ہے اللہ نے قرآن مجید 114 سورتاں نازل فرمائیں لیکن ہر سورت کا نام اور ہے اندر کچھ بہت ہے نہ سورہ بقرہ ذکر بہت کچھ نہ سورہ آل عمران اندر بہت کچھ جگ دے بیٹھے ہو نہ سورہ یوسف اندر بہت کچھ اس اللہ نے قرآن مجید ایک ایسا سورہ نازل کیتا ہے جیدہ نام بھی سورت توحید تے اندر بھی فقط توحید اللہ سلامت رہے اس سورت ایک جگہ تے بیٹھا ہم تے ایک خطیب نے جملہ آکھیا میں بعد وچ آکھیا میں کہ بھیا تو 14 رب نہ آکھ تو 50 رب بنا میں 50 من گھن شرط ہی کہ اللہ نے قرآن وچ بنائی ایک کسوٹی سورہ توحید جگ دے بیٹھے ہو اس سورہ توحید تے جیڑا تلدا آوے سلامت جیڑا سورہ توحید دے برابر تلدا آوے او مولا آدم جی میں منے دا ویسا اس نے مختصر لائن وچ اپنا اتنا محکم تعارف کرایا ہے جو تا قیامت اللہ نے لائن مقا چھوڑی جو نہ کوئی اس چار لائن دے برابر ہو سکدا ہے فرمائے سب سے پہلے کل ہو اللہ احد وہ ایک ہے جرا دعا بنے جرا نو ہو سکے وہ اللہ نہیں اللہ حسمت و بے نیاز ہے جڑا کدہ ہی کہیں صورت جو کو جھکتا ہویا نظر آوے میں تو پڑھے لکھے مجھے گال پیٹ سن جڑا زندگی دے کئی مرحلے اس ذات کو جھکتا نظر آوے سجدہ کریں گا نظر آوے اے دلیل کو بے نیاز نہیں اسے چپ کر گئے ہو پہلا ترازو فرماو ہی کے دو نہیں ہو سکتے کہ عالم دین بیٹھے اللہ نے اللہ الصمد تو پہلے قل ہو اللہ واحد نہیں فرمایا قل ہو اللہ احد آکر واحد تے احد مانا ہی کو ہے لیکن مقصد وچ بڑا فرق ہے احد ہو سی تو آدن جڑا نو جب بنے نہیں واحد کو سی کو آدن جڑا نو جا ہوے فرما ایسا ہی کے جڑا نو جب بندا ہی نہیں اوڈو بن سنگدے ہی نہیں مجھے ملاکھی مجھے مقصد لوگ کیوے بڑھے جب کو علی جھکے او ہکو جب کو بطول سجدہ کرے او ہیرے ہو جب کو رسول جھکے چلو کیونکہ جملہ آکھا جب سنو تو گدھے تاکہ تو پتہ چلو جو رحمان کہے کو حد ہے مختصر دسا جو بطول کس ہستی دنا ہے سلامت ہو تو سن دو سو علماء تو اپنا ترجمہ اپنی معرفت دا جملہ آنا جو بطول کس ہستی دا نا اس بھری کائنات پڑھے لکھے ہوا بیٹھے ہو میری گل دور تک پہ دیئے اس بھری کائنات کوئی دکھا کوئی عالم کوئی عابد کوئی عارف کوئی کلندر کوئی کتب کوئی ابدال کوئی تبا تابی کوئی صحابی یہ ہو جہاں دکھا جڑا جب دیا پاک ہوئے اس پوری کائنات کوئی عالم کوئی عارف کوئی عابد کوئی تبع تابعی کوئی صحابی کوئی کلندر کوئی کتب کوئی ابدالی ہو جن کا جڑا جمدے پاک ہوئے تو ساکھ نے پڑھ لکھا باب جو کوئی ہو جیا نہیں جڑا جمدے پاک ہوئے میں دسا جو بطول کس بیوی نوہ دن بطول اس ہستی نوہ دن رمضان المبارک ہوئے پدرواں روزہ ہوئے گود وچ حسن آ جائے بطول اس بی بی نو رمضان پدرواں روزہ گود
نہیں سکے. میں دسن لگا بی بی دی عصمت کتنا بلند ہے. جن دی گود وچ حسن آ جائے روزہ ترٹے نہیں, مصلی چھٹے نہیں, سجدہ رکے نہیں. او کو بتول ہدن ہدن کیسا معبود جے کو بطول سجدہ کرے, وہ کیسا لائق عبادت جن والی سجدہ کرے, وہ کیسا لائق عبادت جن رسول سجدہ کرے, ایسا قادر مطلق جڑا مصطفیٰ جیسے سچے دا بھی سچا رب ہوے. سلامت جڑا مصطفیٰ جیسے سچے دا بھی سچا رب ہوے. میں تو بڑا جملہ نبی دی گل تے بہت بلند ہے, جڑا اس دروازے تے آوے تے سر چ جھکاوے خلوص نال ابو ذر بندا ہے. تے ابو ذر دی عزت واسطے او نبی فرمائے جڑا بغیر وحی دے بلندا نہیں, ما قلت الغبرا ولا ذلت الخزرا لا ذی لہجت تک من ابی ذر. آسمان سایہ نہیں کیتا, زمین بوجھ نہیں چایا, جڑا ابو ذر تو سچا ہوئے. میں تو جڑا علی کے دروازے تے جھکنا لے وہ ہے ابو ذر جیسا سچا. علی کتنا سچا ہونا جتیالی فرمایا نا اب تو میں عبید محمد میں محمد کے غلاموں سے غلام وہ مصطفیٰ کتنا سچا ہونا ہے. تو جب مصطفیٰ سجدہ کرے اور رحمان کتنا سچا ہونا ہے. مجمل ہے کو کوئی سر جملہ زندگی دا نہیں پتا. مہربانو دسی وجہ جو ابو ذر دی سچائی کتنا بلند, عرفان ابو ذر کتنا بلند, مدینہ دیاں گلیاں جس بازار چ گزردا ہے کدو مبلغ علی نظر دے, کدو مبلغ قران نظر دے, کدو مبلغ ولایت نظر دے, کدو مبلغ قران نظر دے. صاحبان معرفت میں جملہ دارا نا مبلغ ولایت ہون واسطے بڑیاں گڈیاں دا ہونا ضروری نہیں, کردار ابو ذر ہونا شرط ہے. دیکھن جماز پھٹا ہویا جتی پرانی چہرے تے گرد, لیکن جس گلی چ گزرتا ہے اوتھے مبلے کے ولایت ہوتے گزرتا ہے. گل مک گئی, دشمن نو پتہ چلا جو ابو ذر فضائل علی پڑھدا ہے, اس نے 200 دینار سونے دے سکے اس چاہ کے بھیجے بھی جا ابو ذر کو لے. اگر ابو ذر پیسے گن کے دے وتا اج تو بعد فضائل میں نے پڑھسی علی دے نہ پڑھسی. میں آپ سے کو پتہ ہی نہ جو ابو ذر ہتے تے تو ہے تجملہ کو کھچا کو سب تے کی بکرا لبے تے پہلے کھا گندے تے وقت پوچھتے ہیں کتھوں لبے. جے پہلے پتہ لگے چوری دے تو کھاون تو رہ میں سوں آ تے کو کردار ابو ذر دسا. جناب ابو ذر دے سامنے آ کھڑا ہوندا صحابی اج ابو ذر خوش بخت جو تے کو وقت دے حاکم نے 200 دینار بھیجے علی دے نوکر دا جملہ سن سو. علی دے نوکر کو میں یہ جو دس جے بھیج ہے اپنے بھیجنے سے یا حکومت دی چوری کیتی ہے. تو سن جملہ سمجھ نہیں سکتے. جے 200 دینار میں نے واسطے بھیجے اپنا مال بھیجے جے بیت المال دی چوری کیتی ہے وہ کہ نہیں اپنے بھیجنے سے. اگلا جملہ اس تو کمال ہے ایسا کہ اگر میں نے واسطے بھیجنے سے سارے کو پی دے دے یا صرف میں نے تو ہی رہت کیتی ہے. تو سچ نہیں نہ ہو سکتا بندے میں اکثر وزیر اعظم کہیں کو لاکھ روپیہ جو بھیجے بندہ لکھا کے جیب میں پہنچے چلا کہیں پتہ نہ لگ گئے. ابو ذر پوچھتا کھڑے جو فقط میں کو دیتے نہ جا ساری ریاں کو پہنے دے وہ سے کہ فقط میں کو دیتے نہ سن میرے پاس دیکھ سو. ابو ذر کیا اچھا ہندہ مقصد ہے وہ جو فقط پیسے میں نو بھیجے وہ میں کو غریب سمجھے ان دل وچ ولایت وسی میرا جملہ سنے ابو ذر آتے جائے فقط پیسے میں جو بھیجے انہوں نے غریب سمجھے ہیں او کاسے دبی انہیں ہو سی ہو سی انہوں ابو ذر میں اس کاسے دیکھی ہے دلیت ہے. فرمایا میں نے لباس لینا دیکھا انی قد اصبحت یوما قد اغنى الناس. تے کو پتہ ہی نہیں میں اج صبح کی تے کائنات دے لوگ تو امیر ترین ہو کے صبح کی لباس میلا ہے چہرے تے لگتے جو ناشتہ نہیں کیتا جاگتے بیٹھے ہو
یعنی دلی چلیے میرا جملہ سنے، قدر میں شک کرو نہ کرو، گھر تک میں آتا ہوں سب تو میرا جملہ سنے۔ اسے کبو سر تو بھی امیر ہے، ٹوٹی ہوئی جوتی، پرانا لباس، چہرے تے غبار، لگدا جو تا بھکھا ہے۔ ہن ابو ذر نے مطمئن ہو کے سر چے فرمایا انی اسمعت یوما قد اغنى الناس بولایت علی ابن ابی طالب، تب پتہ ہی نہیں تے امیر کو دولت تولے درہم و دینار ہی تولے، ناج صبح اٹھیاں اپنے قلب دی حالت بٹھی ہے دل وچ میں کو علی دی محبت نظر آئی ہے۔ محبت موجود ہے تے جے کو علی لبے اس تو بڑا ہی کوئی امیر ہوتا ہے۔ خوش بخت ہو جو اللہ نے تون ماں دی گود وچ علی دتا ہے، بہت خرچ ہویا دیتے تیرا میرا لگا کچھ نہیں، انہیں دے غم وچ کدے نہ روئے نہ روئے، کہ شام دے ٹائم اپنے کم بھلا کے لا کے بتول دے دکھاں تے روندا بیٹھا ہے۔ دنیا دے غم وچ نہ رو، ایک جملہ آکھساں مونجے ہو کے نہ رو، نہ کرو نہ کرو۔ چھے میں آقا تشریف فرما، ایک شخص آکھ رہا ہے مولا میں توڑے دادے حسین دا مرثیہ لکھے ہے، سنا ہو سنا ہو۔ امام فرمایا کہ اگر مرثیہ لکھی تو بات میں صادق کلیا نہیں سندا، یہ مرا سمجھا گئے تیری عبادت ہو بجنی ہے۔ خوش بخت او بانی جڑا بانی بن کے صفیہ زا وچھیندا ہے، اے سیرت معصوم ہے صفیہ زا وچھا کے حسین دا غم مناونا۔ مولا فرما کر تے میرے دادے دے غم لکھے وقت میں کلیا نہیں سندا، اخلاص روح میں گھر اے تمام کرے نا۔ امام گھر وچ مسجد اس مجلس دے تمام کیتے، گھر وچ پردہ لگا ہے، ایک پاس بیبیاں دوجے پاس مرد، سبحان اللہ۔ جڑا اوکھا جملہ اس مرثیہ شروع کیتا ہے، تو تو سچیندا بیٹھا ہے، وقت دی امام اونچا گریا شروع کیتا ہے، نال بیٹھا ابو بصیر علم دوست بیٹھے ہو، دوران مجلس آقا پوچھے ابو بصیر تک میرے دادے دے غم وچ رووا نہیں آندا؟ گھبرا کے تو مولا کی میں ممکن ہے، میں نے روبھا لے کو حجو اللہ دار ہوگی۔ امام فرمائے این دا حجر کمال اللہ، این دا مولا بات کی میں رو، فرمائے این میں رو جو میں ضعیف ماں جوان پتر دلاش سے اچھا رو دیئے، بچے میں فرمائے جیتا اچھا رو دیئے تو نہ رونا آمنی میری دادی بکے جو اٹھ کے تیرے واسطے دعا کر کے لیے تیرا شکریہ جنا سوڑ کے بیٹھا رونا ہے۔ بات ہے جب تک تو جنت نہ ویسے بطول نہ ویسی، ترے ہستیاں کربلا دی سرزمین تے ٹائم بہت تھوڑا ہے، کھڑی سواری تو اوکھیاں لدیاں۔ میں جملہ بات دا، ترے ہستیاں کربلا دی سرزمین، بسم اللہ بسم اللہ بسم اللہ کرم، کھڑی سواری تو اوکھیاں لدیاں۔ پہلی ہستی جہاں دے آسرے تے بطول دیاں دیاں مدینہ چھوڑا ہے، بجنا پڑھدا پیا مدینہ وسدا، تے بیبی آ کے پوچھنا علی دی دھی تیری چادر لے گئی سی؟ بیبی مطمئن ہو کے کہ کہیں کیا ضرورت، میرا عباس موجود ہے۔ بس آ کے کربلا چڑھ گیا حمید دی، 4000 کو ہٹا کے عباس آ کے دریا دے کنارے مر لئی مشق، گھوڑا میں کیتا محمید تے جملہ کے گھوڑا میں پہنچا نہ پہنچا، خیمے پانی پہنچ رہے ہیں کہ میرے سردار دی دھی تسیئے حجر اکمال اللہ۔ ایک کمینے وار کی تسر جوازو کلم، پوچھے وار کی تسر کھبا بازو کلم، تیرے کو پوچھنا بازو تہان کوئی نہ، بندے دے آنکھ جی کوئی شیامر لگے بندہ ہاتھ دا سہارا سندہ ہے، ہاتھ تہان کوئی نہیں، کمینے مارے تیر تیرا سندہ عباس دی آنکھ جی لگ گئے، زانو نال کٹان دے رہا دا کی تے کمینے گرز مارا جیرا عباس دے سارے جی لگ گئے، یہ سوچیں دے بیٹھو بج دے گھوڑے دی زین تو زمین تے ہے عباس، پوچھ کی میں لگتے ہیں گیا ازادر ہو غیور ہو عباس دا مو نجم دو پھر گئے رو کے دے ماں باپ پتر ہو کھا ودا نہ ہندہ ہی دل کری سلام کرا، ایک مہینے تیر مارے جی پریشانی
غریب چھکن دے ارادہ کیتے دو کمی نے تیر مارا جڑا پاسے چ لگ گئے بج دے گھوڑے دی زین تو زمین تے زہرا دا پتر بارواں فرمائے میرے استاد دے تے سلام جڑا بج دے گھوڑے تو منہ دے باہر کربلا دی زمین تے جھنے ہائے ہائے تریجی ہستی مرد نہیں مستور ہے عام بی بی نہیں بطول دی نائبان لقب المصائب نا عالیہ سبحان سبحان اللہ دنیا دے غم اتنا نو اللہ تھوڑا اہتمام قبول فرماوے چڑھ گئے جہرا دا دل بھوکھی ہوئی سوار نہیں پڑھ سکدا ٹائم تھوڑا ہاتھ بدھی گئے چادرا لہ گیاں غازی ٹر گیا آکھڑی وقت وچ رو کے دی پتر سجاد وقت مرنا قیامت نو ہک وائن دی اجازت سمرا دی اجازت نہیں فوجیا دے کمینہ حیا نہیں آندا رہا تا ہے کوئی نہ برا بار چھوڑنے خیمے جلا چھوڑنے او ملنی تا برا نو اجازت ملنا ہے ڈی برا نال محبت اس کھڑے ہوئے اٹھ تو لہ پئی بتول دی اجا جرا ویر بنا بیٹھا تیرے کول پچھدا علی دی دی ہاں تان بتے ہوئے کیویں نتھی علماء دنی میں نتھی جنے عباس نتھا مہدا فرق بنایا پاس مرتا او چڑھنا ہی جاندا ہاتھ گھوڑیا دلہنا ہی جاندا ہے ہے علی دی دی جن بابے دے سامنے میں بسم اللہ کراں دنیا دے گا وچ نہ رہویں اجازت نہ ملنا اٹھ دے باہر دے انتظار نہیں کیتا کھڑے اٹھ تو لہ پئی بتول دی تھی نو حصے چ دتھیے بھرا دی لاش کدی باندھیے وت اٹھدیے وت باندھیے وت اٹھدیے اٹھا میں اتھا جا کے آکھنا جتھا بہن بیٹھی ہے